derê. Here têda. Ana ben bila ben çarê biçim bel biskam bel. Tîsê mîsê bom helîsê. Xantos, bantos, marampos. Şş xwe bêdeng kin. Çi nîne dê êş û elemê te be. Çi êş û elem te namînin. Yasînim gulmesînim dê te xesînim. Dê here hendê. Hende kerna Îranê. Hentûs yê may tenê. Pantûs yê li xerîb ya. Dê nefî kem. Dê her êkî be me welatekî. Çi nemaye. Şantûs, Hempûs, Çîvzerîng. Silam aleykum. Derkeve, wê vera. Neye pêş çavê min dê. Kî derkevî? Min behsê te ye. Tu tu li erda behsê min dikey were. Kulana tu tu behsê min dikey. Ser xatira me hekîm. Dî were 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 tu xulamî bavê xwe bî heke min zanî da çi çi bêj me te. Dî were were. Şampros. Rabe şîbûkê min, rabe kurê min, rabe di hecî bê rî te xwe. Were kerge Selam aleykum hekîm. Aleykum selam bu cara çorê. Dê were kerem ke. Xêr o, ser çava. Dî kerem ke, dî kerem ke. Bira, xêr hatin. Bira şûna te hema bi dima ya. Dê çi ye mal heger hewe hebîtin pîrejinek bît pîremêrek di malê de emrê wan ji 80 ye û 90 û sedê bûrî bîtin yanî cinsiye jî nema bîtin çi hewiye nema bin aya wisa bîtin dê elkî bi qedera çarêkeke înî dê hejîne devî de dê bêjê bi cî. Pîrê bi cî û dê cî û dê cît û dê cît vêjeya bê pîtî bît bê didan bît tiştek dê dev wesa wekî kefê lê hêtin ev dev jî yê wesa bît wekî pirteqalekê tu nîvek xilûlekê xirê bîne de dimînî bes kevin diket wît wît aya wisa bîtin dê cît sê roja piştî sê roja dihê dev hekîmê xwe dê wê elkî jî ji devê wê în me derê dê xwe di hez kem heşîn me devê te. Wextê min heşande devê te, ew mîkrobatê te û yê wê dê lik kevin û dê şerê êk û du kev, dê tu derkevî safî yê bi êş û elem. Tu req bibî, tu wî hemkî nakî. Dê jê tu dê lik zifrîtin. Çayra xwe te pê ve ye. Xweziyê te elik bipoşî bila min neheşand bo devê te. Cindo, do bi te bêjim. Dê wextê tu çî mal elkî dînî dê beranekî li gel elkî înî. Û dê girê de nebû min e. Ne, ne, bo min nîne. Bo ne, tu ji te ve bin, te zanî an ne, vêca çend ew beran çerî, tu jî dê hind jî. Ev xwe gele naçerî, dê mirî, ew jî dê bû. Ev xwe dê vekujim. Ma li zanim. Û tiştekê din jî, tiştekê din jî min ê ji bîr kirî. Dê qeftekê ya gezingê helgirî û dê xwî. Xaf! Çi pê we nake, nake çi ava da dê xwî. Hekîm, gezingê tu bi deyê dev ezmanê wî xir û debê wî dê rabîtin. Em ê kînaqarî gezinga û destê me dikevîtin ya dibîte lîr. Dê xwe şîna qeftekê dê du qefta xwî, te zanî? Ma bizne dê du qefta deyê, dê belgekî do deyê. Dê bila bi xwe îşala dê req. Ew ne şûna te ye. Baş e bav wisa, nu car elkê bikî. Kurê min, şerê hekîmî neke, hekîm ji min û te çêtirtir şola xwe zanibe. Bila bav, ser çavên min, hema tu çi dibêjî dê ew bît ew te gotî. Hema min bikuje, min şeq şeq ke, min pirtikîne, min vebixînin, serê min bikene du qaf. Wehde bît ez wehda te bi cih bînim, bes tu nemire tu çavê te bo me gelek gelek sax bin. Erê hindek cara ê wextê tu aciz bî nav çavê te dibine girêk û cew û peqîşk û kutilk pê ve tên îprax. E hindek cara. Min dermanê te hey. Ew jî gulîr e. Dê bû têxme nav çavê te xwe dê hez ket dê mîne bê tasa dê safî bin. Bismillahirrahmanirrahim. Netirse. Baş e bav Xusa, serê min wekî şer'ê tasan e dê helî ketin. Bila ser xotira çavê te hema çi tîne serê min, bila bîne serê min. Ey kurê min kamera xwe dev gel dergehî te kin. Baş e bav baş. Ya Xwedê. Baba ve zalimekî erebê li ber dergî ye. Da tu zanî alem şerq û xerba tê te def min. Ew şerq û xerb hemî dînin. Heke ma şerq û xerba bes tu tunê hekîm tê dayî. Girêkê te ne helî bûne. Na wela piştî te ev gulî lê xistiye serê min ê giran bûye. Bêje kerem ke bête jor. Tfadal. Ya Allah. السلام عليكم. وعليكم السلام. استغفر الله استغفر الله العفو حكيمنا. شلونك حكيم؟ الله بالخير. قوة وصلت لك ما عندي غير الله وانت وبس هذا المقموع اريدك تطيب لي رحمة لوالديك والله تعبنا وياه تعبنا. مامۆستا گیان بە قوربانت بم بە قوربانی ساقت بم حەیاتم ئێنێ تە بابێ من فەلشان تە فەتسان ئێ نەساخە ئێ نەساخە ئەو خو بۆ حالێ خۆیەت مریتن هەی بە قوربانت بم. نعم. را بە قوربانا چ بە ساقیا چ کرۆ دوێ کوردی گەردان وی کابرا عەرەبە. نوکە کورد بی عەرەب بی هندی بی یابانی بی خەلکێ تورکیە بی موهیم سەر ملێت بابێ من ڕابی. سەر ملێت بابێ من ڕابە تەزانی؟ ما تعرف شو يقول. أنت يجلس على أبا كليل. العفو العفو ولا أدري أنا مريض يمك. تفضل حجي قل ماذا تريد؟ حكيمنا الله يخليك ما عندي غير بس هذا ابني لا ياكل ولا يشرب صار له 6 ايام بدون اكل وبدون شرب وانقطع الحكي بعد ما قام يحكي بس طيب لي إياه، شو تريد انطيك؟ عندي فلوس وغايه شو تريد انطيك؟ جوعان جوعان انت فقير فقير. فقير شنو؟ شو تريد؟ اشتري راتب بفلوس انا كم فلوس عندي شوف شوف حكيم هاي كلها فلوس كل فلوس اشتريك بفلوسي. انت اخويا والصديق الحميم. كلها اعطيك اياها بس طيب لي الله يخليك الله يخليك حكيم ما عندي غيره بس هالابن عندي. یە بێژی تەتە بەس کوڕێ من چێ ببیتن تشتێتە دنیای دادوێتن بەحث پارایە لێ دەمەتە. نعم بابو نعم. بله بابو بله. لماذا ابني لا يحكي ولا يتكلم؟ الله يخليك حكيم هو لا ياكل ولا يشرب ولا يحكي ويريد اشتري له سياره هو ما عنده حتى اجازه ما يخاف اشتري له هسه سياره بس ما يحكي يا قلبي. حسنا حسنا سأجعله يتكلم بطلاقة وبدون تردد. یەک تەتە کوڕێ من ئەبە شەش حەفت ڕۆژەکە زۆر نەخوارە و ناخفێ چۆ ئاخڤیتن. سأجعله يتكلم يا كليل. يتكلم يتكلم. کوڕێ من. بله بابو. وەرە ئەوی دیری خۆنی بێخە ببە دیر دۆ شولۆ گوڕی بۆ دۆ ئەزمۆن بێخەم من پۆرێ دیدین چۆ مێتۆری بوو باشە بابا. روح برا استنشق الهواء النقي او العليل. ممنون لك الله يخليك حكيم ممنون لك. تعال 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 امشي الى الامام سر تجي قال مورا. كيف قلت؟ شو اللي بتاعي؟ كلام قالوا شو اللي ما شو الجلك؟ حكيم بلا بيتشكي بمصر سر من تشيبون بلا جواب من تشينيت. اغرب من وجهي يا غبي. بلا بيتشكي بصر بزرت نبدا او تصيت حليب بن. باشا تناغوي تناغوي وعدمي ولتب كم تجيوي بخوي. لا عود طرطور. كراسة حكيم تكوري عالم كوش تبوشي ولدكي ما تو حكيمي آن توی تعذیبی ما حیوانت تدخوتی دی کرو برسه گناه بلاش خودی برسه حکیم کراسه و تو چتکی کوری عالمه بلا خوشی بکه یه بتا کشت دونم دویری من نکشت بابی کشت وقتی شدنی شما داشت شده کشت وعدم والوی بکم کرک عیجش که نبتن همون کجا و دونویری عیزه نکه تناغوی وعدم وال كنت بس ورا دستي بقى دست خود دانو برچو خود دانو ولا پاکین تو دستیش پیش من لازم کرد. حكيم بيزين جهاد؟ بله جهاد بيزين. أنا شريك معك يا رجل في الثلث. ليس قليلا. لا أظن ذلك. أنا أظن ذلك قليل. قليل چه مبوتا بيزينو جينوي مو چتنا مويا. سنتفق. سنتفق يا رجل. انت ليه ما بتتكلمش يا ابني يا واد؟ ده مش وقت الكلام يا كليل، انا مستعجل هضربه حالا فوقه. انت مستعجل كده ليه يا اخويا؟ اي عمو انا اكل بقى يا الله. بس انا اكل. تاكل. اكل. والله تو حكيمي سربخت من شني بوارك الكوتو حكيمي تو صندوق بخو امجيد پارا خوين ورا بشنگه من ورا. نوغوي نه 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 اوعى بتتكلم حد، حوديك في 60 داهية. نطرشة ده هكو جوي دونا بر دي خرك يا خود. ايوه بس احنا متفقين. ايوه متفقين. يلا يا واد. غو اكل يا ولد. انا ناخو يا سيرة انا يا طرشة. والله فيكو في جينيكي بقولي كمان دي خد. انا انا بخودي بجينيك بني خود بس بشتي في مسألة. حكيمة أنا بابا أنا حكيمة. جالك ابي اشحلون حكيمة. بله. الحمد لله الحمد لله. بس بابتا يتخيط يا شباب قرباجاله امس ملي الصبح بيبقى خطره تظني خر جرم لدت بيتا بخير و بيتا هلم تشيتا خم خم كدوي. لا ما جيبيهش. بله ما جيبيهش. يجي فوتشلب كم. الشور بقى في بابا سوريا دي تشبيت بنو في حادثة اه دي دي زانی ایشو علامه گله کنجر پاپا لاستیکا کتکا پا بجا سپیس خود کمی تو تو پلو بجی ایشو دلیو های وقتو های سکریو های تشمع کبدیو های تضخمو های ایشو گیزو هنده یا التهاب پسوی ویگی هر با مکینه کنو بیتن بودی چه بکم او متشتش بیکن كوليسترول جي كهي دال ملوك جي كهي وبيتش عقل خوبه جي بسر برا لا بيتينو هنا بر. ايش لدينا بودا بابا. ما عبنا. يعني كيمن هميدا بوزدا ايش هندا، هندا. بس بابا تاجي وش بابا شتينا مويا وكيل. بوشي برجيز البر. باور که حکیم ایشک علمک المنینه همی اوه ایشتوینه هاتینه من حکیم داد باور که سوکی بفره ملایمه. الله اكبر الله اكبر ابني قام ياكل. الله يبارك فيك حكيمنا، ممنون لك ممنون. الله يبارك فيك ابني، الله يبارك فيك، الله يبارك فيك دايم اشترون. ممنون حكيمنا، الله يبارك فيك. كلك بفلوس. اتفضل هاي الفلوس كلها لك. لا والله شكرا. شكرا شنو؟ لا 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 والله شكرا. كل الفلوس اللي املك اعطيك اياها، ما دام طيبت ابني لازم انطيك فلوس. لا لا ما اريد فلوس. هاي كل الفلوس اللي شايلها. شكرا شكرا. انطي الولد. تعال بابا تعال هاك عمو فلوس. لا والله عمو شكرا لك. اري والله. هاي ليش؟ تفعل عادي الدنيا اشتبه ربعاتي خسر وسلتي. بابا ليش تضربها؟ خطيه الولد. لا بابا ولا ماما كنت بورا تسليمي ببكى ولد خودت پارا نهد گدون دادیم لسرت خوی ما بریتم لبتا تزاری توی شکرانوی از دی وقت کم تو حیات عمر قاموس دا تو بحث شکرانو نکه من چل کروی کریا منجل نکه زادید خود دو تو شش منجل آخوی حی.